ݙینھ توں مسئلہ بݨا کھڑے، خبراں سݨ لا ہے۔ ہاں، اے ہنگامہ تھیا کھلے دا۔ کتھے کرے تے ویندے نہ ہے۔ او گھر ٻیٹھے ٹھیک ہے بھائی، ساݙا کی ہلا لا ووٹ نا۔ ویڈیو شیئر کرا یا؟ اے اڳوں تے شیئر کر۔ میں کریندا پیا ہاں۔ اوئے چھوہرو۔ میں تاں شیئر کر ݙتی ہے۔ او 200 منجھاں پئے تروڑیندے ہو، تساں پاکستان دا مستقبل ہو، نوجوان ہو، کتھے ݙینہہ چاڑھا ہے، دنیا ووٹ ݙیندی پئی ہے، تساں گھر منجھاں تروڑیندے پئے ہو۔ پکا مینوں تہاݙی سمجھ نہیں آندی۔ او تساں کھادی پیتی ودے ہو، تساں ووٹ سٹ آئے ہو تاں خیر ہے، اے ہݨ وی ݙیہدے پئے ہیں، پولنگ تے مسئلے بݨے کھلوتے ہن۔ اساں تاں نئوں ویندے، کہیں دا وتوں وی نشان ہے، کہیں دا کھرکا ریڑھی نشان ہے، کہیں دی نشان جتی ہے، کہیں دی کیڑھی بلا ہے، کہیں دی کیڑھی بلا ہے۔ ساݙے کول نہیں اڳیا تھیندا۔ اساں ابا نہیں ویندے، توں ووٹ ݙے آیا ہے نا، اوہا ہی ٻہوں۔ توں جتوا ونڄ کے جن جتاوݨے۔ او قومی فریضہ ہے ووٹ ݙیوݨا۔ او نشاناں نوں کیا ݙیو، نشاناں دے پچھے شخصیت ݙٹھی کرو۔ اوئے تساں کݙاں سکھسو؟ اوئے میں تاں گج وج کے ووٹ ݙتی آنا۔ میں آکھیا پتہ نہیں اڳوں زندگی ہے کہ کونا، اپݨی زندگی چ میں ووٹ ݙے آواں۔ او نوجوان تھی کے گھر پئے ہو۔ او ابا میری ڳالھ سݨ، ووٹ ݙے ݙے اساں تاں انہاں دے تھکے پئے آں۔ اوہا ریت ساݙے روڈ پئن، اوہا ریت ڳلیاں پئن، بدلی تاں کوئی شے کونی۔ نہ نوکریاں ݙیندن، نہ کسان سہولیات ݙیندن۔ انہیں ووٹاں آلے ݙیہاڑے بندہ دھکے کھاندا دوندے تے کڑو کڑو تے ٹھپے پئے لڳدن۔ پرے کر ابا۔ اوئے نوجوانو، ایہا ݙیہاڑا ہوندے ملک دی تقدیر بدلݨ دا۔ اوئے عوام دا ݙیہاڑا ہے، اوئے عوام سم ڳئی، نوجوان سم ڳئے، تاں ملک سم ڳیا۔ او کجھ ہوش کرو، او اللہ دے بندے۔ بابا بالفرض اساں ݙوہیں بھرا ونڄ کے ووٹ ݙے آنے آں، ݙوں ووٹاں نال کیندا کے بݨسی؟ وت وی انہاں وکݨا ہے تے نہ ݙیوائیں تاں انہاں وکݨا ہے۔ اس ڳالھوں تساں چھوڑو، وت ڳالھاں کریندے ہو، 5 سال ابھردے رہندے ہو کہ اساں اے غلطی نائی کرݨی، اس لیڈر نوں نائی آݨنا۔ او اللہ دے بندے، تہاݙا جیڑھا لیڈر ہی دل اچ ہے، اس نوں تساں ووٹ ݙیو تے ݙیو ضروری، ضائع نہ کرو، اے غلطی نہ کرائے۔ اے پاکستان دا مسئلہ ہے، پاکستان دی بقا دا مسئلہ ہے۔ خبردار، گھر نہیں ٻاہوݨا، ووٹ لازمی ݙیوݨا ہے پتر۔ ابا بالکل ٹھیک آہدا پیا بھئی، ہݨ ساݙے کولوں موقع ہے۔ یار وت انہیں کراں، توں تے میں ووٹ سٹݨ وینا، تے جیڑھے سنگی ساتھی ساݙے ووٹ سٹݨ نین پئے ویندے، انہاں نوں وی تبلیغ کراں تے انہاں نوں آکھاں ووٹ سٹو، قوم دی امانت ہے۔ چل آ وینا۔ آیا نا، ہاں اچ ٹھڈ پا ݙتی نے او پترو۔ ٹھیک ہے بابا، اساں وینے آں۔ آؤ۔ جی اللہ۔